الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ولا وزير له ولا مشير له ولا معين له. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا۔ ستے چہروں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ بلغ العلا بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اپنی ایمان کی آبیاری کریں، اپنی ایمان کی آبیاری کریں، دل پہ اللہ کا خوف طاری کریں۔ صبح و شام اس کے اذکار کا ورد ہو اور درود نبی لب پہ جاری کریں۔ ما طالب خدائیم، بر دین مصطفائیم۔ ما طالب خدائیم، بر دین مصطفائیم، بدرگہش گدائیم، سلطان ما محمد۔ درود شریف بوانیں۔ اللہم صل علی سیدنا محمد، اللہم بارک علی سیدنا محمد۔ عزیزان محترم، قابل قدر و قابل صد احترام دوست و واجہ و بزرگاں، رب ذوالجلال خالق کائنات بے مثل و بے مثالیں کتاب قرآن مجید فرقان حمیدہ چی چندی کلمات بینات تلاوت کنگ و اشکنگ ءِ شرف و سعادت کہ مارا نصیب بوت۔ اللہ تبارک و تعالی بارگاہ دعا انت کہ رب ذوالجلال ہر وقتا وتی پاکیں کتاب قرآن مجید ءِ وانگ و گوشدارگ، سمجھگ و سمجھینگ و پورے قرآن ءِ سرا اللہ تبارک و تعالی مارا شمارا درستاں مکمل طور عمل کنگ ءِ توفیق بدنت۔ اے ماہ ربیع الاول ءِ ماہ انت۔ ماہ ربیع الاول تاجدار دو عالم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءِ ماہ انت۔ اللہ ءِ پاکیں و دریں پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام ءَ کہ رب ءِ بارگاہ ءَ لوٹتگ ات، تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ہمے ماہ ربیع الاول ءَ بیت۔ اللہ ءِ پاکیں و دریں پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ پیدائش ءِ دور و زمانگ ءَ اگر چمشانکے بدین و بچاریں، تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آہگ ءَ چہ ساری تر ہر نیمگ ءَ ظلم و ستم ءِ بازار گرم ات، کفر و شرک ءِ تہاری ءِ تہا مردماں راہانا بے حال کتگ ات۔ ہر نیمگ ءَ جبر و ستم، بربریت ءِ بازار گرم ات۔ انسان ءَ انسانیت ءِ حد و حدود پار کتگ اتنت۔ انسان حیوان ءَ چہ بدتریں زندگی گوازینگ ءَ اتنت۔ تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ تبارک و تعالی ءَ پورئیں عالمانی واسطہ یک رحمتے بنائینت و دیم دات۔ اللہ ءِ پاکیں و دریں پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آہگ ءَ چہ ساری تر آ تہاری، آ کفر و شرک ءِ بازار ءِ گرم بوگ، آ ظلم و ستم ءِ بازار ءِ گرم بوگ، تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آہگ ءِ ہمراہی ءَ اللہ تبارک و تعالی ءَ دنیا ءَ را پیش داشت۔ تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءِ ہمراہی ءَ گوں اللہ تبارک و تعالی ءَ جہان ءِ تہا یک روشنی ءِ شنگ و تالان فرمائینت۔ بی بی آمنہ فرمائنی کہ تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدی کہ منی بطن ءِ تہا ات، منی لاپ ءِ تہا ات، عام طورا جنی آدمے کہ لاپا چکی بی آ تکلیفا گوں دوچار بی، من اے وڑیں تکلیف و پریشانی ہچ قسمیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وجہ نہ دیستگ ات۔ اور تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدی کہ شکم مادرا چی پیداک بیت، اللہ تبارک و تعالی یک روشنی، یک روشنائی، یک چراغے رب ذوالجلال خالق کائنات روشن فرمائنی۔ آ مردم چم وت گنداں کہ قیصر و کسریٰ ءِ دربار ءِ تہا یک روشنی شنگ بوگائیں۔ اے اللہ ءِ نیمگا یک پیغامیا کہ تہاری ءِ دور ختم بوت، ظلم ءِ دور ختم بوت۔ نوں تاجدار دو عالم رحمت للعالمین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا ءِ تہا چمانا پچ کنگائیں۔ اے تمامیں شرک و کفر و ظلم ءِ اے بازار کہ گرمیں، نوں اشانی آخری ٹیمیں، اے ختم با۔ ہر نیمگا روشنی کیت، ہر نیمگا انصاف کیت، ہر نیمگا عدل ءِ بازار گرم بیت اور ہزارہاں خداہانی دیما سرانی جہل کنوک نوں یکی اللہ ءِ دیما سرا جہل کناں۔ پرچا؟ اللہ والا پیداکیں، اللہ والا پیداکیں۔ تاجدار دو عالم، سردار دو جہان، امام الانبیاء، امام الاتقیاء، امام الاولیاء، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آہگا چی ساری تر اگر من و تو عرب نیمگا یک چمشانکی بدین و بچاری، ہما عرب کہ متمدن قوم گوشگ بی، ہما عرب کہ عزت و غیرت والائیں قوم گوشگ بی، ہما عرب کہ دنیا مردم آہانی ناما گرنت و آہانی خوبیانا بیان کننت و بطور مثال آہانی ناما پیش کناں، ہمے عرب ہمے وڑا پستی و ذلت تہاری تہا کپتگا کہ مردم آہانا غیر متمدن قومی سمجھگا ات۔ گونڈ گونڈی گپانی سرا سالہاں سال آہانی جنگ نہ کٹتا اور آہاں اے نہ کہ صرف وت ما وت کشت و کوش شکار اتاں، اے نہ کہ آہانا بازی چیزی وتی تہا جاگہ داتگا، ہما چیز، ہما عمل کہ آ دنیا توکا یک غلطی نگاہی چارگ با، دزی وتی جاگہ، لوگے تہا دور کنگ وتی جاگہ، دومی مال و دولت سرا قبضہ کنگ وتی جاگہ، اے گناہانی ہمراہی آہاں دگہ ہم گناہی ہمے کتگ کہ رب ذوالجلال خالق کائنات ذاتارا یلا داتگا، یلا نہ، اللہ ذاتارا یکسرا بے حال کتگت۔ غافل اتاں چہ اللہ، بے حال چہ اللہ۔ اللہ مقابلہ گوں وتی دستانی گونا ہزارہاں خدا بنائینت اور آہانی دیما سرارا جہل کو۔ اور وہدی کہ تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تہا تشریف کاری، اے منی گپ نہیں، علماء کرامانی گپ نہیں، تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، یک شخصی تچان انت و منی کرا پیداکی، یا رسول اللہ، وہدی کہ تئی دور و زمانگ نیتکگا، تو اے اللہ رسول، تو مئے کرا موجود نیتے، مئے انتہائی خستہ حالی زندگی، گمراہی زندگی گوازینگا اتیں۔ مئے حالت ہمے وڑا کہ صوبہ کہ ما وابا چی پاد اتکیں، مئے اولی کار ہمیشہ دیما مشود، مین چوکے سرا یک بتی ایر بوتا، ما شتا ہما بتارا سجدہ کتگ، نو اتکگیں ناشتہ کتا و دیمارا ششتا، پدا کاروبارا شتگیں۔ پرچا؟ اے بتے دیما کہ سرا جہل کنے، مئے کاروبار تہا برکت کے، مئے کاروبار تہا برکت کے، مئے حالت ہمے بوتا۔ دست وت بنائینتگیں بتارا چوکے سرا اوشتارینتا اور آئی دیما سرا جہل کتا۔ یک دے ہر روچے، دو روچا، سے روچا، اچانک یک روچے ما چاریں اے بت چہ چوکا گاریں، بت چہ چوکا گاریں۔ نو ادا سر جاں، اودا سر جاں، اے مردم وتی علاقہ، آ وتی بازارا، آ اے دمکے تا، فلاں آ دمکے تا، آ وجہ چے پٹگا ہے؟ خدا گاریں، مئے خدا گاریں، اے خدا ہما پٹگا لگتگیں۔ یا رسول اللہ، تئی دور و زمانگ نیا، تو مئے درمیان موجود نیتے۔ ما پٹ و لوٹ کنان، ما چاریں یک گندیں آپی تہا مئے بت کپتگ اور آئی سر جہلیں۔ ما اے بتارا کش چدا چی شوشت صاف کو، پدا چوکے سرا اوشتارین۔ یا روچے دو روچا ما اشارا سجدہ کو، پدا سیمی روچا بت پدا گاریں۔ پدا پٹ و لوٹ، مردمانی عقیدہ، مردمانی عقیدہ، ہاں، اے مذبذب بوتاں کہ اے چونیں خدائے، وتارا بچینت نہ کاں، وتارا سنبھالت نہ کاں، مئے کاروبار تہا کجا برکت داں؟ یا رسول اللہ، مئے حالت اے وڑا ہا، انسان راہ گار کتگا۔ دگہ یک شخص تچان انت کہ اللہ پاکین و در پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا وتی واقعہ حالتا وت بیان کا۔ اے اللہ رسول، یا رندی دشمنا مئے سرا حملہ کنگا پیدا کتا۔ ما وت ما وت مشورہ کو، دشمنانی مقابلہ خاطرا ما درت کی ایمرجنسی طورا ہر کسی دستا ہر چیزی کہ کپ آئیا زورت و درتکاں پہ دشمن مقابلہ واسطہ۔ ما یک حدیا راہ پار کو اوشتاتی، نو خیال کنی، او ہو، مارا خدا گون نیا، مارا خدا گون نیا۔ وہدی کہ خدا گون نیا، گڑا شکست مئے مقدریں۔ بلا بلائیں خران، بلا بلائیں پیریں کماش، اے مئے ہمراہ تاں، اشاں ہمے گوشگا لگتا، واجہ شما بلائیں غلطی کتا۔ شما خدا نہ زرتا جنگا در اتکگے، نو ناکامی شمے مقدریں، چے بکنیں؟ پدا ہمے کماشاں مشورہ دا، واجہ پریشان مبے، شمارا ہر یکیا راشن گونا، ساز و سامان شمارا گون، بچارے آرت موجودی شمے درمیانا، آرت شما زرتا، آرتاں بزورے تر کنے، ہر یکی پہ وتی واسطہ یک خدائی بہ بنائینی۔ اے انسان اتاں، اے انسان اتاں۔ ہر یکے پہ وتا یک خدائے بہ بنائیں، اور ہر کار واسطہ شا خدا بنائیں تگا۔ جنگ واسطہ الگ خدا، کاروبار واسطہ الگ خدا، سر درد الگ خدا، پاد درد الگ خدا، اولاد دیوک جدا خدا، ہر یک چیزی واسطہ یک خدا ایشاں پہ وتا اڈ کتگا۔ نو جنگا در اتکگا، خدا گون نے، چے بکنے؟ ہمیں آرتانا تر کت، خدا پہ وتا بت بنائیں، پہ وتا بت بنائیں۔ آرت و تریں آرتے، بتارا بنائیں، ایر کو، دستے چوٹے نرمے، کدی دستے چوٹ دستا سیدھا کاں، پادے چوٹے پادا سیدھا کاں، گردنے لیٹگائیں۔ وجہ اے چون؟ اے خدا سیدھا نہ باں۔ شی بلے ہر یکی وتی خدا ہا بزوری روچے سرا تاپا بداں۔ خدا بزوری تاریخا پچ کنے بچارے، حدیثا پچ کنے نو بچارے۔ خدا ہا بزورے روچے، اے لین لگتا خدا ہانی۔ روچے سرا تاپا داتگاں۔ اے چیاں؟ اے خدا ہاں۔ یا رسول اللہ، تئی آیگا ساری تر میں حالت اشاں، میں حالت اشاں۔ اور اے حد تک نہ، صرف اشانی گونا نہ، صرف خدا گونا۔ یا رسول اللہ، تئی آہگا چی ساری تر ما حیوانا چی بدتریں زندگی گوازینگا تی۔ اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثتا چی ساری تر یک شخصی اللہ رسول کرا کہ وتی زمانہ جاہلیت حالتا بیان کا۔ ما اے گوشگ لوٹاں، اللہ تبارک و تعالی تاجدار دو عالم، امام الانبیاء، رحمت للعالمین، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را پیداک فرمائیں، پورے کائنات ہر یک چیزی واسطہ اللہ تبارک و تعالی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را رحمت بنائیں تو دیم the. من تو زانی یک مردمی تنا بیواریں، نوکے ہوشکے سائی درائگائیں، اگر اے تنیکے مردما یک پیٹی آپ سردیں برسی، اے آئی واسطہ رحمت ہے۔ یک مردمی پہ گورا کنگا لباس نہیں، آئی پہ جسم چیر دیگ واسطہ ٹکری پوچ برسی، اے آئی واسطہ رحمت ہے۔ یک مردمی گژنا مرگائیں، آئی چنڈی نان برسی، اے آئی واسطہ رحمت ہے۔ یک مردمی بے وار و بے قرار اور آئی پریشانی تائیں، ونڈے راحت و آرامی برسی، اے آئی واسطہ رحمت ہے۔ اور دنیا راہ گار کتا، تہاری تائیں، اللہ نیمگا یک روشنائی ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صورتا، اے چہ اللہ نیمگا رحمت ہے۔ اللہ نیمگا رحمت۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم کرا یک شخص کہ یا رسول اللہ، میں زمانہ جاہلیتا، میں حالت ہمیں وڑا، ابو جہل اعلان کتگا، ہر کسی لوگا چوکے پیداک بو، اگر آ چوک جنکی چوکی بو، زندگی حالتا کڈی کوچے اور کڈے تہا آ چوکارا دستے وت بار بھی دیے۔ اے جہالت انتہا، اے جہالت انتہا، معیوب سمجھتا۔ جنکے چک عیب ہے، تئی ہمیں چک باندا دگرے لوگا، اے خیالا نہ کن کہ من ہم ہمیں وڑیں یک جنکے چکی چکوں، یک جنیں آدمی چکوں۔ آہاں وتی واسطہ عار سمجھت۔ فرمانی، یا رسول اللہ، ما ہمیں وڑا جہالت زندگی گوازینگا تی، یا رندے ابو جہل اعلان کتگا، ہر کسی لوگا کہ چکے پیداک بو، آ چک اگر جنکے چکے بو، زندگی حالت تہا آئیا زمینا بکوچے، کڈے بکوچے، آئیا کڈے تہا زندہ در گور بکنے، باری بدیے۔ یا رسول اللہ، ہمیں دور و زمانگ تہا کہ ابو جہل اے اعلان کتگا، ہمیں دورا من ہم سور کو، سورے چندی عرصہ بعد من تجارت واسطہ ملک شام شتوں، و چندی مدت بعد، چندی عرصہ بعد من دوبارہ وتی لوگا کایاں۔ بڑے عرصے کے بعد میں جب اپنے گھر لوٹ آتا ہوں، شادی کرنے کے بعد، تجارت میں جا کر چند عرصے کے بعد جب میں اپنے گھر پر تشریف لاتا ہوں، قدم رکھتے ہی میرے آنکھوں کے سامنے ایک چھوٹی سی معصوم سی بچی دوڑتی ہوئی میری طرف آتی ہے اور مجھے چومنے لگ جاتی ہے۔ میرے لباس پر جو گرد و غبار، جو مٹی لگے ہوئے ہیں، یہ چھوٹی سی معصوم بچی اپنی دوپٹہ لے کر میرے لباس کو صاف کر رہی ہے۔ جب گھر میں داخل ہو کر ایک کونے میں میں بیٹھ جاتا ہوں، یہی بچی دوڑتی ہوئی میرے گود میں آ کر بیٹھ جاتی ہے۔ میرے بالوں پر گرد و غبار، مٹی لگے ہوئے ہیں، یہ ان کو جھاڑتا ہے۔ میرے چہرے پر مٹی لگے ہوئے ہیں، یہ معصوم سی بچی میرے چہرے پر لگے ہوئے مٹیوں کو جھاڑتی ہے اور مجھ سے پیار محبت کر رہی ہے۔ لمحہ بہ لمحہ، ساعت بہ ساعت، منٹ بہ منٹ، سیکنڈ بہ سیکنڈ، اس بچی کی محبت میرے دل میں زیادہ بڑھتی جا رہی ہے۔ اور مجھے یہ شک ہو رہا ہے کہیں یہ میری بیٹی نہ ہو، لیکن میں پوچھنے سے ڈر رہی ہوں، ایسا نہ ہو کہ میں اپنی گھر والی سے پوچھ لوں یہ بچی کس کی ہے، اور میری گھر والی مجھے یہ بتا دے یہ بچی کسی اور کی نہیں بلکہ تیرا ہی لخت جگر ہے۔ مجھے یہ ڈر، اگر یہ مجھے کہا گیا کہ یہ بچی تیری بچی ہے، میں ابو جہل کے حکم پر عمل کرنے پر مجبور ہو کر کہیں اس بچے کو زندہ درگور نہ کر دوں۔ میں اسی ڈر سے اپنی گھر والی سے پوچھتا نہیں، پوچھتا نہیں۔ گھر والی، یہی ڈر میری گھر والی کو بھی لاحق، وہ بھی مجھے کچھ بتاتی نہیں۔ آخر ایک دن میں بڑی بازار میں گھوم رہا تھا، میرے سامنے سے ابو جہل آ رہے تھے۔ میرے پاس آ کر ابو جہل نے میرا گریبان پکڑ کر، اور ابو جہل مجھے یہ کہنے لگا کہ تیرے گھر میں، میں نے سنا ہے تیرے گھر میں ایک بچی پیدا ہوئی ہے اور ابھی تک وہ زندہ ہے، تو اگر تم نے اپنے ہاتھوں سے اپنی ہی بچی کو قبر میں نہیں ڈبویا تو میں ابو جہل تیرے گھر میں داخل ہو کر تیری بچی کو مار دوں گا، تیری بچی کو مار دوں گا۔ اگر تو نے یہ کام خود نہیں کیا، پھر تیرے لیے کیا بچے گا؟ لوگ یہی کہیں گے، دیکھا، سردار کی بات نہیں مانی، ہاں، آقا کی بات نہیں مانی، ابو جہل کی بات نہیں مانی، یہ تیرے لیے بڑی رسوائی ہوگی۔ یہ بندہ یہ بات کہہ کر آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم کے سامنے اپنا یہ واقعہ بیان فرما رہے ہیں۔ صحابہ کرام ارد گرد بیٹھے ہوئے ہیں، چاروں طرف صحابہ کرام کا مجمع لگا ہوا ہے۔ آقائے دو عالم سن رہے ہیں، یہ شخص اپنا داستان خود اپنی زبان میں بیان کر رہا ہے۔ آقائے دو عالم، میں ابو جہل کی باتوں کو سن کر جب گھر میں گیا تو میں نے اپنی گھر والی سے کہا، اس بچی کو تیار کرنا، نئے کپڑے پہنانا، آنکھوں میں سرما لگانا، سر پر تیل لگانا، نئے جوتے پہنانا، نئے کپڑے پہنا۔ کیوں؟ کہاں لے جا رہے ہو؟ کہا، میں نے اپنی بیوی کو دھوکہ دے کر یہ کہا کہ میں اس کو رشتہ داروں کے ہاں لے جا رہا ہوں تاکہ ایک دوسرے سے ملاقات ہو، ایک دوسرے سے ملاقات ہو۔ یہ بہانہ کر کے میں نے بچی کی والدہ کو اور اپنی گھر والی کو یہ دھوکہ دے کر بچی کو تیار کروایا اور بچی کو لے کر میں جنگل کی طرف جب نکل پڑا، چند قدم کے فاصلے پر یہ چھوٹی سی بچی مجھے کہنے لگی، ابا جان، کہاں لے جا رہے ہو؟ آپ نے تو امی جان کے سامنے یہ کہا تھا، مجھے رشتہ داروں کے ہاں لے جا رہے ہو، مجھے لوگوں کے پاس ملاقات کے لیے لے جا رہے ہو، لیکن اے ابا جان، جس راستے پر آپ مجھے لے جا رہے ہو، یہاں تو کسی کا گھر نہیں، یہاں تو کوئی انسان نہیں رہتا، یہاں تو کوئی شخص، کسی کا گھر نظر نہیں آتا۔ ابا جان، مجھے کہاں لے جا رہے ہو؟ آقائے دو عالم سے یہ فرما رہے ہیں، آقا، میری بیٹی فریاد کر رہی تھی، ابا جان، مجھے کہاں لے جا رہے ہو؟ میری آنکھوں پر کفر کی پٹی تھی، میرے عقل پر، میرے دماغ پر کفر کا پردہ چھایا ہوا تھا۔ میں نے اس بچی کی کسی بات کو انسنی کر دی اور اس بچی کو ایک لات مار کر میں نے کہا، خاموش، خبردار، اپنی زبان مت کھولنا، اپنی زبان مت کھولنا، ہچ نہ گوشے، ساہ نہ کشے۔ اے گونڈیں چک سمجھگا لگے، منی پت منا کجا برگا ایں، منی پت کجا برگا ایں؟ گوشی، چندے قدماں بعد ما اوشتاتوں، وتی اوزاراں زرت، ٹیکو مارا بیلچارا زرت، کڈے کوچگارا شروع کو، کڈے کوچگے اوزاراں زرت، کڈا کوچگاؤں۔ نوں ہمے چک گوشگا لگی، ابا جان، من زاناں کہ تو منی گونا چے کنگ لوٹے۔ من زاناں تو گوں منا چے کنگ لوٹے، لیکن اے ابا جان، اگر تو منا لاپ دات نہ کنے، من ترا چی لاپ نہ لوٹاں۔ اگر تو منا نوکیں پچ دات نہ کنے، من ترا چی پچ نہ لوٹاں۔ اے ابا جان، اگر تو منا وتی لوگا جاگہ دات نہ کنے، من تئی لوگے یلہ دیگے واسطہ تیاراں، لیکن خدا را، اے ابا جان، وتی دستاں چہ منی ہونا چی رنگین مکن۔ منا مکش، وتی دستاں رنگین مکن، منا مکش۔ یلہ دے منا ہمے جنگل ءِ تہا، بلے منا گورکے وا، درندئی منا وا، بلے تئی دست چہ منی ہونا رنگین مباں۔ یا رسول اللہ، اے چک فریاد کنگایا، ما یہ گپا گوش نہ دارگاں۔ اور روچ منی سرا سکے، ہمے گونڈیں چک فریاد ہم کنگائیں، وتی چادرے، وتی گشانے گونے، روچے دیما اوشتی، منی سرا سائق کنگائیں، کدی اے کرا اوشتگائیں، کدی آ کرا اوشتگائیں، فریاد کنگائیں، منی عقل کور، منی دماغ کور، منی چمانی دیما کفر پردہ اتکگا۔ یا رسول اللہ، اے چکارا من گیت، اشی سر شرے پٹانا گیت، شرا چست کو، ہمے جتگیں کڈے تہا چکارا دور دات و بار دات۔ اے مئے حالتا۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رحمت للعالمین بنائیں تو دیم دات۔ رحمت للعالمین بنائیں تو دیم دات۔ اور تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہگ امرائیا اللہ تبارک و تعالی دنیا نقشہ را تبدیل فرمائیں۔ دنیا نقشہ را تبدیل فرمائیں۔ واجہ پیدائش ہے۔ تاجدار دو عالم، سردار دو جہان، امام الانبیاء، امام الاتقیاء، امام الاولیاء، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ پیداک بیت۔ اللہ تبارک و تعالی رب ذوالجلال خالق کائنات واجہ پیدائشا چی ساری تر یک نور، یک روشنائی واجہ پیرک پیشانیگا ظاہر انت۔ اے اللہ نیمگا یک نورے۔ نبوت نورے۔ واجہ عبدالمطلب پیشانیا چودا چی پدا منتقل بی واجہ عبداللہ کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم والد مکرم، واجہ عبداللہ نیمگا منتقل بی اور اے پیشانیگے نورا را ہر یک گندی تو محسوس کن۔ حتیٰ کہ یا رند واجہ عبداللہ سفریا کہ درکے یک جنی آدمی نورا گندی، اے نورا گندی مطالبہ کن تو منی گونا نکاح بکن۔ آ نورے۔ پدا واپس یا نکاح بعد کہ کہتے اے نور گندگ نہ بی، اے پدا بی بی آمنہ نیمگا منتقل بی، بی بی آمنہ نیمگا منتقل بی، اے نور روان۔ آ پیدا کہ چمودا چی اللہ تبارک و تعالی تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم اے خاندان نبوت اللہ تبارک و تعالی یک پہ یکا در چنانی، یک پہ یکا در چنان، در چنان تا بی بی آمنہ تک۔ اور بی بی آمنہ فرمائنی، وہدے کہ واجہ پیدا بو، یک روشنائی درات، یک روشنائی، فضا روشنا بو۔ اور تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش امرائی نورانی فرشتہ ہم ناز کنا، نورانی فرشتہ ہم ناز کنا، مبارک باد دیگا کایاں۔ یکے لوگا چوکے پیداک بی، آئیے ترو و ناکو سیاد و وارث آئیے مبارک باد دیگا کایاں۔ بلے مروچی تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائشا نورانیانی فرشتہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام مبارک باد دیگا پیداکے۔ کئی دروازگا؟ آمنہ دروازگے دپا۔ واجہ پیدائش مبارک باد۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ پیداک بی، وانزگے تہائیں، واجہ عبدالمطلب کہ بی بی آمنہ را جست کان، بی بی آمنہ را جست کان، ہاں، ہاں بی بی، باریں حالاں بدے، چکے نامی درگیتکا، چکے نامی، نام تو پر کتا، چی نام چون پر کنا، چی مطلب؟ واجہ عبدالمطلب جست کان بی بی آمنہ را، چکا تو نامی داتا، چی نامی چون دیا؟ اے گپے مطلب چی؟ چی بلے، ما باز نام سوچگا ہوں، ما باز نام باز سوچگا ہوں، بلے دلا چی دگہ یک نامے درآیگا ایں، دلا چی دگہ نامے درآیگا ایں۔ من بار بار سوچگا ہوں، نہ دلے سرا منی اختیاری است، نہ دماغے سرا اختیاری است۔ دماغا دو وڑ وڑی نام سوچگا ہوں، بلے دلا چی یک نامے درآیگا ایں، محمد، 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 اے نام پیداکے۔ واجہ عبدالمطلب فرمانی، آمنہ، اے وڑی نام ما پورے عرب تہا نہ اشکتا۔ اے وڑیں نام پورے عرب تہا من نہ اشکتا۔ بی بی آمنہ گوشگا لگی، عبدالمطلب، بیا کمو منی ہمراہیا، اگر تو پورے عرب تہا اے وڑیں نام نہ اشکتا، گڑا من ترا پیش داراں، پورے عرب تہا تو اے وڑیں چک ہم نہ دیستا۔ اے وڑیں چک ہم نہ دیستا۔ واجہ گوانزگے تائیں، پلنگے تائیں۔ بی بی آمنہ واجہ عبدالمطلب را کاریت اور واجہ سرا اسپیتی چادر واجہ پر داتگ۔ بی بی آمنہ چہ واجہ دیما چی، نبوت دیما چی چادرا را دور کا۔ واجہ عبدالمطلب نگاہ کپی، فرمانی، ما اے وڑیں چک نہ دیستا۔ ما اے وڑیں چک نہ دیستا۔ واجہ عبدالمطلب اے وڑیں چک نہ دیستا۔ بی بی آمنہ وت گوشی، من اے وڑیں چک نہ دیستا۔ نوں دائی پیداکاں، بلک پیداکاں، چکانا براں دیہاتا، دشتی علاقہ، کوہ علاقانی تہا پرورش خاطرا، تاکہ آہانی تہا فصاحت و بلاغت و جرأت و بہادری آہانی تہا بہ بی۔ جنی آدم پیداکاں، چکا لوٹگا، آ کائیں ہر یکی دروازگے دپا کے امیرانی دروازگے دپا رواں، ہر یکی چکا زورانی روانی، اور امیر آ کایاں بی بی آمنہ دروازگے دپا، آ واپس با رواں۔ پرچا؟ کایاں جست کناں، بی بی چک آ؟ گوشی ہو استی۔ پتے آ؟ پتے نی۔ پتے نی۔ پرچا؟ واجہ پت چہ واجہ پیدائش ءَ ساری اللہ تبارک و تعالی پت سائگا را چست کن، پت سائگا سرا چست کن۔ اور پدا چیزی عرصہ بعد مات ہم وفات، ناکو ہم وفات، یک یک سائگی اللہ تبارک و تعالی چست کن۔ وجہ چی؟ فرمائے، پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا، پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا، گھٹنوں چلے تو دادا آدم کو رواں نہ تھا، چلنے لگے تو مادر و عم ہو گئے جدا، ہر ایک سایہ سر سے یوں اٹھتا چلا گیا، سایہ پسند آئے نہ اس پروردگار کو، بے سایہ کر دیا گیا اس سائے دار کو۔ رب ذوالجلال ہر یک سائگی ءَ چست کنگائیں، پرچا؟ باندا پریشانی کے، تکلیف کے، مشکلات کایاں، احد میدان بی، خندق میدان بی، غزوہ بدر بی، آدگہ میدان باں، طائف دمک و گلی باں، وہدی کہ یکیا پریشانی رسی، اماں، اماں، ابا، ابا کاں، منی اللہ اماں اور ابا سائگا ساریا چست کنا، تاکہ باندا روچ منی پاکین و دریں پیغمبر اماں، اماں، ابا، ابا جاگا اللہ، اللہ صدا بجاں۔ اللہ، اللہ توار بجاں۔ یک یک سائگی اللہ چست کو، یا یک سائگی اللہ چست کو۔ بہرحال، تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازگے دپا، بی بی آمنہ دروازگے دپا کہ بی بی حلیمہ کے، بی بی حلیمہ کے، اب بلا بلائیں مالداری جنین اتکاں، واپس بوتاں۔ پتے یا نی یتیمی، او یلئی دے، ما نزوریں، ما نزوریں، واپس بوتاں۔ اے وت واپس نہ بوتاں، اے آئی واپس کتاں۔ اے آئی واپس، اے رحمت اللہ، دگہ یک جنی آدمی دامنا مان کنگیا۔ اے سعادت اللہ دگری مقدرہ کتا، آ کئیں؟ بی بی حلیمہ۔ اور آہاں کہ واجہ یلا دا، اللہ آ درو یلا داتا۔ پچکاں تاریخا، جز کاں، آ کہ واجہ یلا دا نام کئیں، کس نزان۔ نام پش نہ کا۔ اور آہاں کہ آئیا کہ واجہ رزو، مروچی گونڈے چکیا جز کاں، واجہ شیر میچینوکیں ماتے نام کئیں، فوراً مطلب منا گو ترا ہمیں جواب دا، بی بی حلیمہ ایں۔ بی بی حلیمہ ایں، بی بی حلیمہ کے دروازگا۔ ہاں، بی بی آمنہ، چک است؟ گوشی است۔ پتی یا؟ پتی نی، یتیمی؟ ہو یتیمی، چارانی، چارانی۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا بی بی آمنہ، بی بی حلیمہ ربا چادرا دور کن۔ اوہو، اے و در یتیمی۔ یتیمی نہیں، اے در یتیمی۔ من زرتا، ما زرتا۔ اور ما اے وڑی چوک نہ دیستا آمنہ، ما اے وڑی چوک نہ دیستا۔ واجہ عبدالمطلب فرمائن، ما اے وڑی چوک نہ دیستا۔ بی بی آمنہ ہمیں گو، ما اے وڑی چوک نہ دیستا۔ بی بی حلیمہ گوشگائیں، ما اے وڑی چوک نہ دیستا۔ آیا پیداگ نہ کتا تو کجا گندے؟ اللہ اے وڑی بچ پیداگ نہ کتا، کجا گندے؟ آ جبریل، تو بگو۔ بارے اے وڑی چوک تو دیستا یا نہ دیستا؟ دنیا تا تو ترے، آسمانانی تہا گردگائے، تو بگو، تو اے وڑے چوک دیستا یا نہ دیستا؟ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ہم جواب داں، اور شاعر آئیے جواب وتی شاعرانہ انداز بیان کا۔ آفاق ہم گردید ہم، مہر بتاں ورزید ہم، آفاق ہم گردید ہم، مہر بتاں ورزید ہم، بسیار خوباں دید ہم، احمد تو چیز دیگری، تو از بریگ چابک تری، وز برگ گل نازک تری، وز ہرچی گویم بہتری، حقا عجائب دلبری۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ہم ہمیں جواب داں، ما آسمانانی سیر و تفریح کتا گردتگوں، آ زمینانی سرا ترتگوں، اے وڑے چوک من ندیستگ، اے وڑے چوک من ندیستگ۔ اور حسان بن ثابت ہمیں واسطہ گوشگایا، واحسن منک لم تر قط عینی، واحسن منک لم تر قط عینی، واجمل منک لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء۔ حسان بن ثابت ہم ہمے گوشی، من ترا چہ حسین و جمیل مردم ندیستا، حسین و جمیل ندیستا۔ تو ہمے وڑا بنائینتا، گویا اللہ ترا ہمے وڑا بنائینتا، ہنچو کہ تو لوٹتا، ربا ترا ہمے وڑا بنائینتا، ربا ترا ہمے وڑا بنائینتا۔ اے تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی حلیمہ قبول کن، بیا سواری سوار کن، آ دزگوار شتاں، آ کہ ہمراہی آتکگ اتاں، آ درو شتاں۔ زندگی بو انشاءاللہ دیمترا بیان بی۔ آ درو یلا دیا رواں اور پیغام ایر کناں بی بی آمن، بی بی حلیمہ لوگ واجکار کرا، حلیمہ دیر کو، شمے سواری کمزور ہے، بہاں شوتے شما آستے آستے بیائے۔ بی بی حلیمہ وہدی کہ واجہ زوری اور بی بی حلیمہ لوگ واجکار سواری دیما سواری لگامی دستائیں۔ بی بی حلیمہ واجہ زوری پشتا سوار بی، آ واجکار ہکلینی، سواریا ہکلینی برے، روگے ناما نگری۔ ہاں، اے برو، نہ رو، تیار نہیں پر روگا۔ چون رو؟ سواری، سوار، شہ سوار، تو پشتا نادینتا، سواری نہ رو، سواری نہ رو، پشتا نادینتا، نسری چہ وتی جاگا۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم وہدے کہ دیما نادینگ بی، نو سواریا کے داری؟ نو سواریا کئے داری؟ آ دزگوار کہ ساری ءَ درتکگا، پیغام ایر کتگا، اے کمزوریں سواری، شما آستے آستے بیائے۔ اے سواری ہمودا، اے سواری ہمودا سر بی، آ گرانے دزگوار آواز دی، آ حلیمہ، اے سواری کجا چی آرتا؟ بی بی حلیمہ فرمائنی، اے ہما سواری ہے، ہمو آستے گوشی ساریا لگام مئے دستا بوتا، ما داشت کتا، نو لگام، لگام والا ہے دستا ہے۔ مہار، مہار والا ءِ دست ءَ۔ نو اے سواری ہما جاگہ ءَ اوشتی کہ آ لگام والا بلوٹی، اوشتات نہ کن۔ بی بی حلیمہ پریشانی، وشی ءِ تہا ہم یک پریشانی۔ آ چی؟ آ چی پریشانی؟ چی واریناں ڈکالی؟ اللہ تبارک و تعالی فرمائی، حلیمہ پریشان مبو، محمد تانا تئی مہمان نہیں، محمد منی مہمان۔ محمد صلی اللہ علیہ وسلم۔ بہرحال، آ بی بی حلیمہ اود سر بوگا ساری تر اللہ تبارک و تعالی درستیں برکات رحمتاں حکم دا۔ آ بی بی حلیمہ لوگا ساری ڈیرہ جنا۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم مبارک ہر جاگہ کہ کپانی اللہ رحمت رچانا۔ منو تو اللہ رسول سنتاں وتی جاگہ زندگی تا جاگہ بدیں۔ اللہ تبارک و تعالی رحمتانا میں زندگی تا ماں کاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم طور و طریقہ بزوریں، اللہ رسول نقش قدم مطابق وتی زندگی بگوازینی، رحمتانی ہور میں گو شمے سرا گواراں۔ مروچی ہر نیمگا ما گندگا ہیں پریشانی، مشکلات دوچار مردم ہر نیمگا، یک غمی، یک پریشانی، ہر یک لائق، یک براتے اودا بیماری تا مبتلا ہیں، یک دگہ پریشانی، یک دگہ پریشانی۔ ہمیں وڑا یک براتے درخواست کتا کہ آئی برات گاریں، آئی واسطہ دعائے درخواست کنگ بوتا۔ بازیں بار سنگتاں ہمیں درخواست کتا، بے روزگاری ہیں، ما بے روزگاری غربت شکار ہیں، آہانی واسطہ دعا بکنی۔ اللہ رسول سنتاں وتی زندگی تا جاگہ بدی۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طور و طریقہ بزوریں اور منی گو شمے، میں گو شمے علاقہ تا دعوت تبلیغ ہے کہ محنت آ دوست و احباب کے کنگایاں، آہانی گونا یک جاگہ بہ بئیں۔ اللہ دین محنت بکنی، اللہ دین مدد و نصرت کنی، اللہ میں گو شمے مدد و نصرت کاں۔ ان تنصروا اللہ ینصرکم، اگر اللہ دین مدد کنی، اللہ میں مدد کاں۔ اللہ نیمگا رجوع بکنی، پریشانی تا، غم تا، مشکلاتانی تا، آئی درا یلا مدیں، آزمائش و امتحانانی تا وتارا ثابت قدم بداریں۔ اللہ کرا دعا بلوٹے، یا اللہ، ما آزمائش قابل نہیں، مارا ما آزمائیں، آزمائش کے اتکا صبر بکنیں، اللہ نیمگا دستانا چست بکنیں۔ منی گو تئی حامی و ناصر ہما اللہ ہیں، منی گو تئی یار و مددگار ہما اللہ ہیں، منی گو تئی امیدانی پورا کنوک ہما اللہ ہیں، منی گو تئی ضرورتانی پورا کنوک ہما اللہ ہیں۔ ہمائی دروازگا بداریں، انشاءاللہ اللہ تبارک و تعالی درائیں غم، درائیں پریشانی، درائیں تکلیف دور کاں۔ اللہ دربار دعائیں، رب ذوالجلال مارا اے مسجدانی آباد کنگ توفیق، اے جمعہ روچا ما گندے کہ مسجد تا جاگانی، اے دگہ روچا ہمیں وڑا اللہ تعالی مارا صرف جمعہ والا مسلمان مکاں، ہر روچ اللہ تبارک و تعالی پنچیں ٹیمیں نمازا مارا مسجدانی آباد کنوک بکاں، مسجدانی تا آگے توفیق بداں۔ اللہ تبارک و تعالی میں گو شمے درستانی مال، جان، چک و اولاد، کاروبار تا برکت مان بکاں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ جمعہ نماز بعد انشاءاللہ تعلیم بنند، انشاءاللہ میں گو شمے دنیا آخرت واسطہ ذخیرہ انشاءاللہ۔